السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ مارکا، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینے سارے دوست ٹھیک ہوسن تے خیر خیریت نال ہوسن۔ سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ تہاکوں ݙکھینے ہک موٹر سائیکل گھدی سے نویں۔ موٹر سائیکل ݙیکھسو، چیک کریسو۔ تے یار، ہک میکوں شکوہ ہے تہاݙے نال۔ مہربانی کیتی کرو، ہک تہاݙی محبت ہے، کوئی قرضہ تاں ہے کائنا۔ جو ساݙا چینل سبسکرائب وی کیتا کرو، ویڈیو واچ وی کیتی کرو۔ ہک مہربانی ہے، تہاݙی محبت ہے۔ باقی اللہ معافی کرے، کوئی تہاݙے کول اساں قرضہ تاں کائنی گھنݨا۔ مہربانی کیتی کرو یار، کافی ݙینہہ تھی ڳئے، اڄ تقریباً پنج چھی ݙیہاڑے تھیندے پئن کہ سبسکرائبر جتھاں کھڑے ہن نا، اتھاں ہی کھڑن تے ہک وی کائنی اتے تھیا۔ تاں یار محبت کیتی کرو تھوڑی جہیں، محنت کرینے ہیں تہاݙے واسطے۔ تے تساں ذرا مہربانی کیتی کرو، محبت کیتی کرو، تاکہ ساݙی تھوڑی جہی حوصلہ افزائی تھی ویسی، اساں مزید جیڑھا ہے نا خوش تھی کے کم کریسوں۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ، اوں ویلے تائیں اللہ حافظ۔ تے نویں موٹر سائیکل گھدی ہے سائیں، Honda C D 70 motor cycle ہے۔ تے ہݨ گھدی ہے نویں زیرو میٹر۔ 1808 نمبر ہے۔ بالکل نویں ہے، بالکل نویں۔ چیک کریسو موٹر سائیکل۔ کیویں لڳی ہے تہاکوں؟ ݙسیسو ساکوں کمنٹ دے وچ۔ حالانکہ ݙو موٹر سائیکلاں پہلے وی ہن پیاں۔ ہک اے کھڑی ہے، اے وی اپݨی ہے۔ ݙیہدے پئے۔ ساݙے ٻال ݙیکھ کھیݙدے، ٻال۔ مدنی، کݙے ویندا پئیں؟ کݙے؟ اے کیا چائی ودیں؟ پاݨی چائی ودیں؟ اے کیا کریندا ودیں پاݨی بھر تے؟ کیا کریندا ودیں؟ پاݨی کتھے مریندا پئیں؟ اچھا۔ کیا کریندے ٻیٹھے وے؟ کیا کریندے وے پاݨی بھر تے؟ کیڑھی گݙی دھویندے وے؟ ہیں؟ سوہݨی سوہݨی بݨیندے وے؟ اے ٻال کھیݙ لڳے کھڑن سئیں۔ کاروبار تھیندے پئے نا۔ او بسم اللہ، اٹھی، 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 اٹھی۔ مدنی ڈھے پئے۔ بھئی، اے موٹر سائیکل ہے تریجھی۔ ترائے موٹر سائیکل ہن سئیں، پہلے ݙو ہن، ہݨ ہک ٻئی گھدی سے سی ڈی۔ اے ݙو چیناں ہن، ہک سی ڈی گھدی ہے۔ اے شودیاں تھئیں کھڑیاں رہندن ݙینہہ رات۔ اے کونوں دے درخت ہن، انہاں دے تلے کھڑی ہے۔ ضرورت پوسی تاں چھکیسوں، انہاں دا کھڑی ہے۔